اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، امید کرنے آں کہ ٹھیک ٹھاک ہوسو اور جتھا ہوسو اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ ناظرین کرام، ساون نا اج آغاز ہوئی گیا باقاعدہ طور پر، اور اس ٹائم میں اپنے علاقے ہی موجود ہاں۔ صبح صبح نا ٹائم ہے، تقریباً 8:30 نا ٹائم ہے، لیکن جڑا موسم ہے نا، وہ ماشاءاللہ انتہائی خوشگوار قسم نا موسم ہے اور کمال قسم نا نظارہ ہے اور بڑا زبردست ویو ہے۔ ہر پاسے نیرا پیا وا، غباری پئی وی اور جناب والا انتہائی انجوائے کرنے والا موسم ہے اور ماشاءاللہ بارش وی ہے نا جڑی، وہ بالکل برسنے آستے بے تاب ہے۔ سوچیا کہ اپنے آڈینس کی اج صبح صبح نے مناظر چیک کراں۔ اج جمعے نا دن ہے اور سب تو پہلے تساں کی جمعہ مبارک۔ اور چلو پھر موسم نا ویو چیک کرو، تساں کی سارے معاملات چیک کرانے آں۔ چینل کی سبسکرائب کرو تاکہ تساں نا تے جڑا ساڑا ساتھ ہے وہ برقرار رہے۔ ماشاءاللہ جی، تکی سکنے ہو آسمان پر کس لے کالے سیاہ بادل ہے اور کہ بے پناہ جھوم کے آنے لگے کالے بادل۔ ماشاءاللہ جی، اے جڑا منظر ہے انتہائی خوبصورت اور انتہائی دلکش منظر ہے۔ ہر پاسے بالکل خوشگوار موسم ہی موسم نظر آئی رہیا اور ہوا ہے نا جڑی بڑی تیزی نال چلی رہی ہے۔ اے جناب چیک کرو، اور بارش وی ہے اور انتہائی جڑے دلکش مناظر گراں نے۔ سوچیا کہ اس کی اپنے کیمرے نی اکھ اچ محفوظ کراں اور اپنی جڑی آڈینس ہے انہاں کی چیک کراں۔ ماشاءاللہ جی، تساں ساریاں کی جس طرح پتہ ہے کہ گرمی نی جڑی شدت ہے نا، اس نے اچ بہت زیادہ اضافہ سی۔ اور ہن جڑا ہے نا، اے سمجھو کہ اس ٹائم ہی، یعنی کہ بارش جسلے کھلسی، ساون نا موسم ہی ایسا ہونا کہ مڑی تے پھر جڑا ہے نا، او اسے طرح گرمی ہوئی جانی۔ لیکن اوور آل تساں چیک کرو، اس ٹائم جڑا موسم ہے، او وقتی بہت خوشگوار ہے اور بڑا ہی مزے نا موسم ہے اور بڑا ہی دلکش نظارہ ہے۔ کیاں کہ پچھلے دناں چ بہت زیادہ گرمی پئی اور اس گرمی نی وجہ تو اے پرابلم ہوئی کہ بجلی نی وولٹیج وی گھٹی گئی، ظاہر ہے تاراں جڑیاں ہونیاں او گرم ہوئی جانیاں اور بڑے معاملات خراب ہونے اور شدید گرمی سی، پسینہ پسینہ ہر پاسے۔ لیکن ہن آس لگی ہے کہ موسم اگے ٹھیک ہوئی جاسن، بارشاں ہوسن، ساون ہے اور جڑا بجلی وی او تھوڑی بہتر ہوئی جاسی، کیونکہ او گرمی نی جڑی ہیٹ ہے او گھٹ ہوئی جاسی، تے جس نی وجہ تو موسم وی خوشگوار ہوسی تے بجلی وی رہسی۔ لیکن اوور آل ساڑی بجلی نی پرابلم ہے کہ ساڑی کنیکشن جدوں نا لگا ہوا چکسواری نال، ذرا اک جھڑ پینے تے بجلی پکی پکی غائب ہوئی جانی ہے۔ پتہ نہیں اچھنی کدوں ہے، پر جو وی ہے موسم تے ٹھیک ہوئی جانا ہے۔ چلو ہن اک چیز جانی ہے تے دوئی اچھنی ہے، یعنی اگر بارش آئی جانا تے سمجھو کہ بجلی لگی جانی، تے جے بجلی پے تے بارش نہیں ہونی، تے بجلی مڑی تریے چوتھے دن ٹھیک ہونی۔ ماشاءاللہ جی، بہت مزے نا موسم ہے اور واقعی کشمیر جڑا جنت نظیر ہے نا، اس نے جلے جنت نے نظارے دسنے تاں بڑے کمال نے نظارے ہونے۔ باقی جی چیک کراساں تساں کی موسم وی جلے بارش ہوسی مزید او وی چیک کراساں۔ تے اس ٹائم ہوا بہت مزے نی چلی رہی ہے اور کیا ہی بات ہے تے کیا ہی منظر ہے۔ اس کی آخنے کشمیر اور اللہ تعالیٰ نا جڑا اس نے خصوصی فضل ہے۔ اتھا مختلف موسم اچھنے، ساون، بہار، گرمی، سردی، اور انہاں موسماں نے اپنے اپنے فائدے ہونے۔ باقی اے جڑی ہے نا فصل وی لوکاں ہن مکے نی فصل راہنا شروع کیتی ہے، او اگے چلنی رہسی۔ تے چلو جی، ہن اگے معاملات تساں چیک کراساں۔ فی الحال تساں موسم انجوائے کیتا، چینل کی سبسکرائب کرنا تاکہ تساں نا جڑا ساڑا ساتھ ہے او برقرار رہے۔